الائي يار کي ڇا ٿيو آ. الا نٿو ملي مون سان من ٺار. الائي يار کي ڇا ٿي ويو آ، نٿو ملي مون سان من ٺار. آهيان ڏاڍو بيقرار، الله ڄاڻي ديدار ٻوهيو چوي. ٻولائي فرمايا شهر قمبر کان صادق حسين خان قريشي ۽ فياض حسين قريشي ۽ فرحان علي قريشي ۽ سهڻو منگي صاحب جي فرمائش. دوست ڏسي عاشق پنهنجي محبوب کي ڇا پيو چئي؟ هو الله اي يار کي ڇا ٿي ويو وا خبر ئي ڪانه پوي ٿي. الله اي يار کي ڇا ٿي ويو خبر ئي ڪانه پوي ٿي. ملڻ اچانڪ يار ڇڏي ويو ڪرڻ اچانڪ پيار ڇڏي دنيا ميڻا ڏي ٿي. الله اي يار کي ڇا ٿي ويو خبر ئي ڪانه پوي ٿي. الله اي يار کي ڇا ٿي ويو خبر ئي ڪانه پوي ٿي. ملڻ اچانڪ يار ڇڏي، ڪرڻ اچانڪ پيار ڇڏي، دنيا ميڻا ڏي ٿي. الائي يار کي ڇا ٿي ويو آ. جي جي آستا مئو سائين واه. اي بند ڪيا ٿئي نمبر سارا هڪ هڪ چيڪ ڪيو آ بند ڪيا ٿئي نمبر سارا. بند ڪيا ٿئي نمبر سارا هڪ هڪ چيڪ ڪيو آ بند ڪيا ٿئي نمبر سارا هڪ هڪ چيڪ ڪيو آ. رابطه ممڪن نئين ڪمپيوٽر رابطه ممڪن نئين ڪمپيوٽر واري مائي چوي ٿي الائي يار کي ڇا ٿي ويو خبر ئي ڪانه پوي ٿي. الائي يار کي ڇا ٿي ويو خبر ئي ڪانه پوي ٿي. ملڻ اچانڪ يار ڇڏي ڪرڻ اچانڪ پيار ڇڏي دنيا ميڻا ڏي ٿي. الائي يار کي ڇا ٿي ويو آ. جي جي آستا مئو سائين واه. اهڙو ماڻهو نٿو سجهي مان جنهن سان اماڻيان نياپو. اهڙو ماڻهو نٿو سجهي. اهڙو ماڻهو نٿو سجهي ڪو ڪنهن سان اماڻيان نياپو. اهڙو ماڻهو نٿو سجهي جنهن سان اماڻيان نياپو. ڪيئن ختم ٿئي پريشاني ڪيئن ختم ٿئي پريشاني جيڪا روز وڌي ٿي. الائي يار کي ڇا ٿي ويو خبر ئي ڪانه پوي ٿي. الائي يار کي ڇا ٿي ويو خبر ئي ڪانه پوي ٿي. ملڻ اچانڪ يار ڇڏي ڪرڻ اچانڪ پيار ڇڏي دنيا ميڻا ڏي ٿي. الائي يار کي ڇا ٿي ويو آ. جي جي آستا مئو سائين واه. ڀائر ٿيو ڪا ڪيو ڀلائي يار خدا جي محابي. ڀائر ٿيو ڪا ڪيو ڀلائي. ڀائر ٿيو ڪا ڪيو ڀلائي يار خدا جي محابي. ڀائر ٿيو ڪا ڪيو ڀلائي يار خدا جي محابي. مور چانڊي جي هاڻي جدائي مور چانڊي جي هاڻي جدائي منهنجو ساهه ڪڍي ٿي. الائي يار کي ڇا ٿي ويو خبر ئي ڪانه پوي ٿي. الائي يار کي ڇا ٿي ويو خبر ئي ڪانه پوي ٿي. ملڻ اچانڪ يار ڇڏي ڪرڻ اچانڪ پيار ڇڏي دنيا ميڻا ڏي ٿي.